الحمد لله الحمد لله العلي الكبير المتعال، والصلاة والسلام على صاحب الشرف والكمال الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله لا يخفى عليه شيء في الأرض ولا في السماء. قال الله تبارك وتعالى لا تدركه الأبصار وهو يدرك الأبصار. يا إلهي جب تك میرے جسم جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے. یا الہی دکھا ہم کو مکہ کیسی بستی ہے. یا الہی دکھا سب کو دکھا ہم کو مدینہ کیسی بستی ہے جہاں دن رات میرے اللہ تیری رحمت برستی ہے.
یا الہی دکھا ہم کو کہ کیسا مکہ ہے کیسا مدینہ ہے، سنا ہے کہ وہاں جا کر تو مر جانا بھی جینا ہے۔ سامعین محترم، واجب الاحترام بزرگوں، بھائیوں، عزیز، قابل قدر نوجوان ساتھیوں، پردے اندر بیٹھ کے سننے والی معززات مکرمات، میری اسلامی روحانی ماؤں اور بہنوں، گجرانوالہ دے غیور باشعور باوقار مسلمانوں، اس مسجد دی زندہ دل انتظامیہ اور زندہ دل خطیب و امام، اللہ تعالیٰ دی بارگاہ عالی اندر دعا ہے، اللہ میرا تساں سب دا مل بیٹھنا، حاضر ہونا، سننا سنانا اللہ قبول فرما کے ذریعے نجات بنائے۔ جس طرح آج اللہ تعالیٰ دے گھر کٹھے ہاں، اللہ قیامت والے دن اسی طرح نبی پاک دے حوض کوثر تے کٹھے فرمائے، اللہ جنت الفردوس اندر کٹھے فرمائے، اور مولانا ظہیر الدین بابر صاحب، بھائی محمد طارق ٹھیکیدار صاحب، احسان اللہ صاحب اور خالد صاحب، اللہ تعالیٰ سب دیا محنت کوششاں کامیاں اللہ قبول فرمائے اور ذریعہ نجات بنائے۔ حضرات، مولانا محمد نواز چیمہ صاحب بڑا ہی عالمانہ فاضلانہ مدلل خطاب فرما چکے ہیں، اللہ تعالیٰ مولانا کی زندگی اندر اور تاری زندگی سے برکت عطا فرمائے۔ میں ایک بڑے اہم مسئلے پہ مد کشائی کرنا چاہنا، ایک نظریہ اور ایک عقیدہ پیش کرنا چاہنا۔ جدو کوئی بندہ گناہ کرتا ہے، چوری کرتا ہے، زانی بدکاری کرتا ہے، راشی رشوت لیندا ہے یا کوئی ملاوٹ کرتا ہے، وہ اپنے آپ کو لوگوں سے چھپا لیندا ہے اور اپنا ذہن بنا لیندا ہے کہ مینو کون دیکھ رہے ہیں، مینو کون ویکھ رہے ہیں۔ اسی بنیاد سے ملاوٹ کرن والا ملاوٹ کرتا ہے، اسی سوچ کی بنیاد سے زانی بدکار گناہ کرتا ہے، اسی سوچ کی بنیاد سے راشی رشوت لیتا ہے، اسی سوچ کی بنیاد سے شرابی شراب پیتا ہے، اسی سوچ کی بنیاد سے ہر گناہ ہو رہے ہیں کہ مینو کون ویکھ رہے ہیں۔ بس ایک عبارت میں تیرے سامنے چھوٹی جی رکھنی ہے، اس عبارت نو اپنے دماغ پہ لکھنا ہے، اس عبارت نو اپنے دل کی تختی پہ لکھنا ہے۔ حضرات، ہر غلطی اور گناہ کے موقع سے وہ تختی کیسی بجائے گی، خبردار اللہ دیکھ رہا ہے، خبردار۔ جب تک سارے نہیں بولو گے نا، ایک ہی رہیں گے، بولو بندے تو جتھے بھی ہے، تو پہاڑا اندر، تو غار اندر، تو بند کمرے اندر، تو کنڈی لا لئی، تو تالا لا لیا، اللہ اللہ آج پکا کے لے جانا انشاءاللہ، ایسا پکاؤ ایسا بتاؤ کہ ایک ایک بندہ دفاع دفاع بھی ابھی یاد کرا دے، بھائی اللہ دیکھ رہا۔ جنہوں اے نظریہ، اے سوچ پختہ ہوگی کہ اللہ انشاءاللہ ملاوٹ کرنو جی نہیں کرے گا، دو نمبری کرنو جی نہیں کرے گا، مراٹھیاں دا ہیر پھیر کرنو جی، شراب پینو جی نہیں کرے گا، رشوت کھانو جی نہیں کرے گا۔ کیوں؟
جنہوں تیرا دل اینا گناہوں میں مائل ہوئے گا فوراً چنٹی بجے گی اللہ بس اے نظریہ پکا کے لے جا رہے ہیں کہ اللہ دیکھ رہا ہے پوری توجہ میرے والے ایک استاد نے نا بڑی محنت کی بابر صاحب توجہ فرمانا بڑی محنت کی بچے پڑھائے ایک دن کا خیال بنیا کہ اج میں بچوں کا جائزہ لوا ٹیسٹ لوا کہتا بچے ہوئے کہ پرندہ لیا کسی نے کوکی لیا کسی شارک لیا کوئی گجر والے کا ہونا انہیں چڑا لیا ہے کسی کوئی لینا کسی کو نہیں لینا استاد جی کہنے لگے جاؤ بیٹا اس کو سبا کر کے لاؤ کیا کر کے لاؤ سبا کر کے لاؤ پتر خیال کرنا ہے سبا اتنے کرنا ہے کسی کوئی دیکھنا بیٹا سبا کر کے لیاؤ سبا اتنے کرنا جسے کوئی دیکھتا نہ ہوگی لو بھی ہو گئے وہ ساری سبا کر کے لیا ہاں بھی بیٹا کتنے سبا کی ہوں کہنا جی وہ گجر بھی ویلی پہ ویلی پی اتنے ہاں بھی تم کہنا جی میں مغل کے آپ سے تم کہنا جی میں جٹا کی دیوار پوچھ رہے تھے تم کتنے کیتا جی میں فلانی تک کرتے ایک نے سبا کیتا ہی نہیں وہ زندہ ہی رہ کے آ گیا کیوں بھائی تم کیوں نہیں سبا کیتا استاد جی تھانی نہیں لگی جتنے جانا سان تو آواز آتی تھی اللہ دیکھ رہا اللہ دیکھ جسے جانا کوئی ایسی جگہ ہے ہی نہیں جیڑی میری رب کی نظر تو دور ہوئے ہر جگہ سے میرا اندر دیکھ رہے ہیں وہ بندے بندہ بن کے سوچنا جدو سوچ بن گئی کہ اللہ دیکھ رہے ہیں پھر انشاءاللہ جی چھپن کو جگہ نہیں ملے گی تو گناہ کرنے میں دل نہیں کرے گا کیوں مالک کائنات کا قرآن اعلان کر رہا ہے لا تدرک الابصار وهو يدرك الابصار اللہ پاک دا قرآن یاد کر کے لے جاؤ حدیث ایسا یاد کر کے لے جاؤ ایسا کے ٹکڑے یاد کر کے لے جاؤ لا تدرک الابصار ستواں پارا اللہ دے قرآن دا لا تدرک الابصار وهو یدرک الابصار مالک کائنات نے فرمایا لوگوں کوئی اکھ اللہ نو دیکھ نہیں سکتی کوئی اکھ اللہ نو دیکھ نہیں سکتی کسے اکھ اندر اتنی پاور نہیں کسے اکھ اندر اتنی طاقت نہیں کہ اللہ نو دیکھ لے ہاں ہاں اللہ اپنا دیدار کرائے گا سبوں کرائے گا اللہ جنت اندر کرائے گا اللہ اکھ اندر اتنا کرنٹ پیدا کرے گا اللہ اکھ اندر اتنی پاور پیدا کرے گا اللہ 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 تو وہ جنت کی سب تو بڑی نعمت جنت کا سب تو بڑا انعام جنت کی سب تو بڑی جڑی نعمت اللہ پاک نے آج جنت نو عطا کرنی ہے مسلمانوں وہ اللہ پاک دا دیدار مگر کدو اللہ کرائے گا جنت اندر کرائے گا اور کیسا پیارا سما پر بہار ہوئے گا کیسا پیارا سما پر بہار ہوئے گا جب سوئے اللہ دا دیدار ہوئے گا کیسا پیارا سما پر بہار ہوئے گا جب سونے اللہ دا دیدار ہوئے گا یہ دس نمبر دی اینک ایتھے جھڑ کے جانی ہے یہ تین نمبر دی اینک ایتھے جھڑ کے جانی ہے یہ دور قریب دی نظرہ دی اینکاں ایتھے جھڑ کے جانی ہے اوتھے جا کے اللہ پاک نے اہل جنت نو بصیرت بھی عطا کرنی ہے بصارت بھی عطا کرنی ہے اللہ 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 او میرے پیارے ویرو میرے بزرگو میری ماں بہنو جنت دی سب تو آخری تے سب تو وڈی نعمت اللہ پاک دا دیدار ہوئے گا کیسا پیارا سما پر بہار ہوئے گا جب سونے اللہ دا دیدار ہوئے گا اللہ نو پہنے میں جنتی سارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے اوتھے رحمتاں دے چل دے
ਖੁਆਰੇ ਹੋਣਗੇ ਵਿੱਚ ਜਿੰਨਤਾਂ ਦੇ ਅਜਬ ਨਜ਼ਾਰੇ ਹੋਣਗੇ। ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ ਆਓ ਲੋਗੋ ਸੁਣ ਲਓ ਜਿਹੜੀ ਬਾਤ ਮੈਂ ਕਰਨਾ ਚਾਹ ਰਿਹਾ। ਇਹ ਸ਼ਗਿਰਦ ਕੀ ਕਹਿੰਦਾ ਹੈ, ਕਹਿੰਦਾ ਉਸਤਾਦ ਜੀ ਮੈਂ ਜਿੱਥੇ ਜਾਣਾ ਸਾਂ ਮੇਰੇ ਸਿਰ ਵਿੱਚ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ, ਮੇਰਾ ਈਮਾਨ ਘੰਟੀ ਵਜਾ ਦਿੰਦਾ, ਅੱਲਾਹ ਦੇਖ ਰਿਹਾ ਹੈ, ਅੱਲਾਹ ਦੇਖ ਰਿਹਾ ਹੈ, ਅੱਲਾਹ ਦੇਖ ਰਿਹਾ ਹੈ। ਕੋਈ ਐਸੀ ਜਗ੍ਹਾ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆਈ, ਕੋਈ ਐਸੀ ਜਗ੍ਹਾ ਨਹੀਂ ਮਿਲੀ ਜਿਹੜੀ ਅੱਲਾਹ ਪਾਕ ਦੀ ਨਜ਼ਰਾਂ ਤੋਂ ਓਝਲ ਹੋਵੇ। ਮਾਲਕ ਏ ਕਾਇਨਾਤ ਦਾ ਕੁਰਾਨ ਜੋ ਇਲਾਨ ਕਰਦਾ ਹੈ, ਕੋਈ ਅੱਖ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੂੰ ਵੇਖ ਨਹੀਂ ਸਕਦੀ ਮਗਰ ਉਹ ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ ਨੂੰ ਵੇਖ ਰਿਹਾ ਹੈ। ਅੱਲਾਹ ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ ਨੂੰ ਦੇਖ ਰਿਹਾ ਹੈ। ਐਸਾ ਬਰੀਕ ਬੀਨ ਹੈ ਮੇਰਾ ਅੱਲਾਹ, ਦਰਖਤਾਂ ਦਾ ਚੁਰਮਟ ਹੋਵੇ, ਕਿਉਂਕਿ ਜਦੋਂ ਦਰਖਤਾਂ ਦਾ ਚੁਰਮਟ ਹੋਵੇ ਤੇ ਅੰਦਰ ਛਾਂ ਹੁੰਦੀ ਹੈ ਨਾ, ਦਰਖਤਾਂ ਦਾ ਚੁਰਮਟ ਹੋਵੇ ਤੇ ਰਾਤ ਹਨੇਰੀ ਹੋਵੇ, ਰਾਤ ਦਾ ਵੀ ਹਨੇਰਾ ਦਰਖਤਾਂ ਦੇ ਚੁਰਮਟ ਦਾ ਵੀ ਹਨੇਰਾ, ਔਰ ਉਹਨਾਂ ਦਰਖਤਾਂ ਦੇ ਚੁਰਮਟ ਅੰਦਰ ਕਾਲੀ ਪੱਥਰ ਦੀ ਸਿਲ ਪਈ ਹੋਵੇ, ਉਹ ਕਾਲੀ ਪੱਥਰ ਦੀ ਸਿਲ ਤੇ ਕਾਲੇ ਰੰਗ ਦੀ ਚੀਲੀ ਚੱਲਦੀ ਹੋਵੇ, ਝੂਟੀ ਚੱਲਦੀ ਹੋਵੇ, ਅੱਲਾ ਐਸਾ ਬਰੀਕ ਵੀ ਵੇ ਉਸ ਚੱਲਣ ਵਾਲੀ ਚੀੜੀ ਦੇ ਅੱਲਾ ਕਦਮਾਂ ਨੂੰ ਵੇਖ ਵੀ ਰਿਹਾ ਹੈ ਤੇ ਆਹਤ ਨੂੰ ਸੁਣ ਵੀ ਰਿਹਾ ਹੈ। ਅੱਲਾ ਪਾਕ ਦਾ ਕੁਰਾਨ ਸੁਣਿਆ ਜਾਣਾ, ਕਿਤੇ ਮਾਲਕੇ ਕਹਿਣਾ ਤੇ ਫਰਮਾਇਆ, ਵੱਲਾਹੁ ਬਸੀਰੁਨ ਬਿਲ ਇਬਾਦ, ਵੱਲਾਹੁ ਬਸੀਰੁਨ ਬਿਲ ਇਬਾਦ। ਅੱਲਾ ਆਪਣੇ ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਵੇਖ ਰਿਹਾ ਹੈ ਤੇ ਵੇਖਣ ਵਾਲਾ ਹੈ। ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ ਤੇ ਅੱਲਾ ਦੀ ਨਜ਼ਰ ਹੈ, ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ ਦੇ ਕੋਨੇ ਕੋਨੇ ਤੇ ਅੱਲਾ ਦੀ ਨਜ਼ਰ ਹੈ, ਕਾਇਨਾਤ ਦੇ ਚੱਪੇ ਚੱਪੇ ਜਿਹੇ ਜੱਜ ਤੇ ਅੱਲਾ ਦੀ ਨਜ਼ਰ ਹੈ। ਕੋਈ ਕੋਨਾ ਅੱਲਾ ਦੀ ਨਜ਼ਰ ਤੋਂ ਛੁਪਿਆ ਨਹੀਂ, ਕੋਈ ਕੋਨਾ ਅੱਲਾ ਦੀ ਨਜ਼ਰ ਤੋਂ ਖੁਸ਼ੀ ਦਾ ਨਹੀਂ। ਅੱਲਾ ਅੱਲਾ ਅੱਲਾ, ਮੁਸਲਮਾਨਾਂ ਜਦੋਂ ਈਮਾਨ ਬਣ ਜਾਏ, ਯਕੀਨ ਬਣ ਜਾਏ, ਅਕੀਦਾ ਬਣ ਜਾਏ ਕਿ ਅੱਲਾ ਦੇਖ ਰਿਹਾ ਹੈ, ਮੈਂ ਜਿੱਥੇ ਹੋਵਾਂ ਅੱਲਾ ਵੇਖ ਰਿਹਾ ਹੈ, ਰਿਸ਼ਵਤ ਲੈ ਰਿਹਾ ਅੱਲਾ ਵੇਖ ਰਿਹਾ ਹੈ, ਮੈਂ ਸ਼ਰਾਬ ਪੀ ਰਿਹਾ ਅੱਲਾ ਵੇਖ ਰਿਹਾ ਹੈ, ਮੈਂ ਮਿਲਾਵਟ ਕਰ ਰਿਹਾ ਅੱਲਾ ਵੇਖ ਰਿਹਾ ਹੈ। ਜਦੋਂ ਅਕੀਦਾ ਬਣ ਜਾਏਗਾ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮੇ, ਰਿਸ਼ਵਤ ਲੈਣ ਨੂੰ ਜੀ ਨਹੀਂ ਕਰੇਗਾ, ਸੂਦ ਖਾਣ ਨੂੰ ਜੀ ਨਹੀਂ ਕਰੇਗਾ, ਬਦਕਾਰੀ ਕਰਨ ਨੂੰ ਜੀ ਨਹੀਂ ਕਰੇਗਾ। ਅੱਲਾ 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 ਹਜ਼ਰਤ ਇਕਰਾ ਦੀ ਸੁਨਤ ਰਤ ਵਜੋਂ ਦੇ ਨਾਲ ਇੱਕ ਅੱਲਾ ਦਾ ਨਬੀ ਤੇ ਬੜਾ ਸ਼ਾਨ ਵਾਲਾ ਹੈ, ਉਹ ਐਸਾ ਨਬੀ ਹੈ ਹੋਣ ਵਾਲਾ ਨਬੀ, ਜਿਹਦਾ ਅੱਬਾ ਵੀ ਨਬੀ, ਜਿਹਦਾ ਦਾਦਾ ਵੀ ਨਬੀ, ਜਿਹਦਾ ਪੜਦਾਦਾ ਵੀ ਨਬੀ। ਮੇਰੇ ਯੂਸਫ ਨੇ ਸਲਾਤੋ ਸਲਾਮ ਨੂੰ ਹਜ਼ਰਤ ਗ੍ਰਾਮੀ ਦਰਾਂ ਤਵੱਜੋ ਕਰਦਿਆਂ ਜਾਣਾ, ਮੁਫਸਰੀਨ ਲਿਖਿਆ ਹੈ ਅੰਦਰ ਕਮਰੇ ਦੇ ਕੋਨੇ ਦੇ ਅੰਦਰ ਇਹਦਾ ਮਾਬੂਦ ਪਿਆ ਹੈ, ਬੁੱਤ ਪਿਆ ਹੈ, ਸਨਮ ਪਿਆ ਹੈ। ਜਾ ਕੇ ਪਹਿਲਾ ਕੰਮ ਕੀਤਾ, ਉਹਦੇ ਤੇ ਕੱਪੜਾ ਪਾਇਆ। ਸਲਾਮ ਦੇ ਪਿੱਛੇ ਬੀਬੀ ਇਹ ਕੀ ਕਰ ਰਹੇ, ਕਹਿੰਦੀ ਯੂਸਫ ਆਪਾਂ ਜਿਸ ਹਾਲਤ ਚ ਹੋ ਰਹੇ ਨਾ, ਉਸ ਹਾਲਤ ਤੋਂ ਛੁਪਾਉਣ ਵਾਸਤੇ ਨਾ ਇਹ ਮੇਰਾ ਮਾਬੂਦ ਤੇ ਮੈਨੂੰ ਛੁਪਾ ਰਹੀ ਹੈ। ਮੈਂ ਬੀਬੀ ਤੂੰ ਆਪਣਾ ਮਾਬੂਦ ਤੇ ਛੁਪਾ ਲਿਆ, ਫਿਰ ਮੇਰੇ ਮਾਬੂਦ ਕੋਲੋਂ ਕਿਵੇਂ ਛੁਪਣਾ ਹੈ? ਮੇਰੇ ਮਾਬੂਦ ਕੋਲ ਛੁਪਿਆ ਨਹੀਂ ਜਾ ਸਕਦਾ, ਜਿਹਨੂੰ ਮੈਂ ਮਾਬੂਦ ਮੰਨਿਆ, ਜਿਹਨੂੰ ਮੈਂ ਖਾਲਿਕ ਮੰਨਿਆ, ਜਿਹਨੂੰ ਮੈਂ ਮਾਲਿਕ ਮੰਨਿਆ, ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ ਦਾ ਕੋਨਾ ਕੋਨਾ ਦੇ ਸਾਹਮਣੇ ਵੇ, ਉਸ ਅੱਲਾ ਤੋਂ ਬੰਦਾ ਲੁਕ ਨਹੀਂ ਸਕਦਾ, ਚੁੱਪ ਨਹੀਂ ਸਕਦਾ। ਮੇਰੇ ਵੀਰੋ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮੇ, ਮੇਰੇ ਯੂਸਫ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਦਾ ਦਾਮਨ ਦਾਗ ਤੋਂ ਬਚਿਆ ਤੇ ਸਾਡੀ ਤੇ ਵੀ ਬੁਨਿਆਦ ਤੇ ਬਚਿਆ ਹੈ ਕਿ ਅੱਲਾ ਦੇਖ ਰਿਹਾ ਹੈ। ਅੱਲਾ ਦੇਖ ਰਿਹਾ ਹੈ, ਆਜ ਤੇਰੀ ਤੇਰੀ ਗੁਫ਼ਤਗੂ ਸੁਣ ਕਰ ਅੱਲਾ ਖੁਸ਼ ਹੋ ਜਾਏ ਆਸਮਾਨੋਂ ਪਰ, ਅੱਲਾ ਖੁਸ਼ ਤੋਂ ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਤਾਰੀਫ ਕਰੇ ਕਿ ਆਜ ਮੇਰੇ ਬੰਦੇ ਦੇਖੋ ਮੇਰੇ ਬਾਰੇ ਮੈਂ ਕਿਆ ਕਹੇ।
اللہ خوش ہو جائے کہ میرے بندیاں دا میرے تے کنا یقین ہے، میرے بندیاں دا میرے تے کنا اعتبار ہے، اللہ اللہ اے ماں میرا قرآن منیا، واللہ بصیر بالعباد، اللہ پاک دا قرآن لا تدرک الابصار وهو یدرک الابصار، اللہ پاک دا قرآن ان اللہ لا یخفی علیہ شیء فی الارض ولا فی السماء، سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ مسلمانوں جن ساتھی نال لے کے جن ساتھی نال لے کے کھانا تیار کیتا ہے، ایویں چلدے چلدے سیر کرتے مدینے تو باہر گئے، اے میرے سونے ربا جو مدینہ دے نام مان دے میں پھسل جانا، بالکل ٹکیا نہیں جانا، اللہ میرے مدینے دی یاداں سدا دیاں، اللہ مدینے دا پیار بے قرار کردا ہے، اللہ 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 جی جنے میرے ویر آئے کتنے میرے بزرگ آئے، اللہ سارے مکہ بھی دکھا دے مدینہ بھی دکھا دے، اللہ اللہ تیرے دل وچ رکھ دی نی ارمان مدینے دے، تیرے دل وچ رکھ دی نی ارمان مدینے دے، پر جان کدی نہ کدی مہمان مدینے دے، بڑا پیارا جملا ہے، میں سونے مدینے تے جدو پہلی نظر پی، ہوں میرا ایمان تازہ ہو جائے، میں سونے مدینے تے جدو پہلی نظر پہلی جی کر دائے ہو جائے قربان مدینے تے، جی کر دائے ہو جائے قربان مدینے تے، اللہ اللہ جے دل وچ رکھ دے نی ارمان مدینے تے، پر جان دے کدی نہ کدی مہمان مدینے تے، اللہ تیرا کی جاندا ہر سال ج کر دیوے، اللہ تیرا کی جاندا ہر سال ج کر دیوے، اینا ساریاں میرے ویراں لئی اون ساریاں میری بہناں لئی اس سارے مجمع لئی سامان مدینے دے، مولا تیرا کی جاندا ہر سال ج کر دیوے اس سارے مجمع لئی سامان مدینے دے، اللہ اللہ میرے پیارے بلا بن عمر مدینے تو باہر ساتھیوں نوں نال لے کے گئے، کھانا تیار کیتا آیا ہے، اللہ اللہ اج وی مدینے دے اندر اور وہت موجود، اج وی مدینہ پاک اندر عرب اندر اور وہت موجود، کھانا تیار کر لیں گڈیاں دی ٹکیاں چ رکھ لیں، چٹائی نال لے لیں بچوں نال لے لیں، اللہ اللہ یہ پہاڑیاں دے دامن دے اندر چٹائیاں بچھا لیندے اوتھے بیٹھ کے کھانے شانے کھاندے، اللہ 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 جی تیرے منتر لے پیا کرنا، اور جنے بھی آئے نے اللہ سب مدینے دی فضا نصیب کر دے، ہونا بیٹھ کے چلے آو یار کھانا کھائی کی ویکھیا جوان ہے گرمی دا موسم دوپہر دا ویلا بکریاں چرا رہے ہے، بولو کی کر رہے ہے، کھانا کھان لگے تے بلایا او بیلیا بکریاں والے آ جا تو بھی دو لکمے لا لے، اسی کھانا کھان لگے آ جا بیلیا تو بھی کھانا کھا لے، اللہ اللہ او کہن لگا جی نہیں نہیں تسی کھاؤ، انی صائم میں روزہ رکھے، بکریاں چرانا ایڈا تاپ کم گرمی دوپہر روزہ رکھے،
الله ارحمني كتابا عليك. امين. عبد الله بن مرثوم هذا اللي عليك. لا ميت من ذلك. اذا ما ايش نكريت ده ما نكريت الكرو. وبيا قال هم يا رب يا روتين هاك هيك يا ري دم دار اليا بکریاں نے ایک بکری مول دے دے اون ذبح کران گے اسی بھی کھاواں گے تے تو بھی افطاری کر لئی ایک بکری دے دے مول فری نہیں مول تے گوشت کران گے اسی بھی کھاواں گے تے شام نوں تو نہیں افطاری کر لئی کہندا جی اے بکریاں میریاں نہیں میں مزدور آدمی بکریاں میریاں نہیں میں تے مزدور آدمی ہاں تے اجرت تے جلا رہے ہاں شام نوں بکریاں مالک دی حویلی لے کے جانی ہیں میں یار ایڈیاں بکریاں نے مالک کیڑا ویکھ رہے مالک کیڑا مالک کیڑا ویکھ رہے آئے تے نال اونے کیڑا شام نوں بکریاں دی گنتی کرنی ہے ایڈیاں بکریاں نے ایک بکری نال کیڑا فرق پے جا جربا کر رہے ہیں سنا رہے نے اسما رہے نے اللہ بلہ اللہ یارے میاں بکریاں جو کیڑا پتا چلنا ہے میں تے دیوندر پاس بکری سانو پھڑا سبا کران گے اسی بھی کھاواں گے تو تو بھی کھائی اللہ بلہ اللہ او بکریاں ممال کیڑا ویکھ رہیا ہے او بکریاں والا کیڑا ویکھ رہیا ہے اس چوائس بکریاں چران والے چرواہے وچ جملہ بول رہیا ہے حضرات توجہ کر دیا جا رہا جناب عبداللہ بن عمر نو کہن لگا اتنی بات سن کے کہن لگا فأين الله فأين الله اللہ بلا اللہ او میرو مشورہ دین والے ہو او میرو مشورہ دین والے ہو جے میرا مالک نہیں ویکھ رہا میرا عرش والا مالک تے ویکھ رہا ہے فأين الله جی بکریاں دا مالک نہیں ویکھ رہا میرا خالق تے ویکھ رہا ہے لا تدرک الابصار وهو يدرک الابصار اللہ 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 اے جملہ ایسا جملہ جڑا دل اللہ دا ڈر پیدا کرن والا ہے اے جملہ ایسا جملہ ہے اے عقیدہ ایسا عقیدہ اے نظریہ ایسا نظریہ جڑا بندے نوں گناہاں تو دور رکھن والا گناہاں دی نفرت پیدا کرن والا نیکیاں دا پیار پیدا کرن والا ہے جڑا میں تقریب دے آخر تک جملہ تہاڈے کول سن دے رہنا ہے اللہ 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 کریے تانگل بن دی سارے کہو ذرا تھوڑا جا اتنا زور ہو رہا ہوں اللہ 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 کریے میں تو مجبور نہیں کرتا پیار میں بولنا تو کہہ لو سواب آئے گا اللہ اللہ کریے تانگل بن دیے کلمہ حق دا بڑیے تانگل بن دیے اللہ اللہ کریے تانگل بن دیے کلمہ حق دا بڑیے تانگل بن دیے اللہ خالق مالک کل جہان دا اللہ خالق مالک کل جہان دا کوئی حد حساب اس دی شان دا پل پل اس تو ڈریے پل پل اس تو ڈریے تاں گل بن دی پل پل اس کو ڈریے تانگل بندیے اللہ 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 جتھے بیبیاں بیٹھیاں نے تس بھی اپنے مجمع اندر کہہ دو سانو تک کیڑا آواز آنی ہے پل پل اس کو ڈریے تانگل بندیے اللہ اللہ کریے تانگل بندیے کلمہ حق دا پڑھیے تانگل بندیے اللہ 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 میرا رہبر تیرا رہبر سونا کملی والا اے میرا رہبر تیرا رہبر سونا کملی والا اے جس دا رتبہ سارے جگ تو آلائے
ਮੇਰਾ ਰਹਿਬਰ ਸੋਹਣਾ ਕਮਲੀ ਵਾਲਾ ਜਿਸ ਦਾ ਰੁਤਬਾ ਸਾਰੇ ਜਗ ਤੋਂ ਆਲਾ ਏ ਦਰੂਦ ਨਬੀ ਤੇ ਪੜੀਏ ਤਾਂ ਗੱਲ ਬਣਦੀ ਏ ਦਰੂਦ ਨਬੀ ਤੇ ਪੜੀਏ ਜਿਹੜਾ ਨਾ ਬੋਲੇ ਉਹਨੂੰ ਇੰਨੇ ਕੁ ਚੌਲ ਮਿਲਣੇ ਜਿਹੜਾ ਟਾਈਮ ਨਾਲ ਬੋਲਦਾ ਰਹੇ ਪਲੇਟ ਭਰ ਕੇ ਦੇਈ ਆਮੀਨ ਕਹੋ ਦਰੂਦ ਨਬੀ ਤੇ ਪੜੀਏ ਤਾਂ ਗੱਲ ਬਣਦੀ ਏ ਅੱਲਾ ਕਰੀਏ ਤਾਂ ਗੱਲ ਬਣਦੀ ਏ ਕਲੀਮਾ ਹੱਕ ਦਾ ਪੜੀਏ ਤਾਂ ਗੱਲ ਬਣਦੀ ਏ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ ਜਨਾਬ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਉਮਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਬੱਕਰੀ ਵੇਚਦੇ ਉਹ ਕਹਿਣ ਲੱਗਾ ਨਹੀਂ ਨਹੀਂ ਅੱਲਾ ਉਹ ਯਾਰ ਮਾਲਕ ਕਿਹੜਾ ਵੇਖ ਰਿਹਾ ਏ ਉਹਨੇ ਸ਼ਾਮ ਨੂੰ ਕਿਹੜਾ ਗਿਣਤੀ ਕਰਨੀ ਏ ਪੈਸੇ ਜੇਬ ਅੰਦਰ ਪਾਈ ਨਾਲੇ ਕੋਠੀਆਂ ਖਾਈ ਅੱਲਾ ਬੋਲੇ ਜਵਾਨ ਕੀ ਕਹਿੰਦਾ ਏ ਫਅਇਨ ਅੱਲਾ فأين الله فأين الله حضرت جی پھر اللہ کتے رہے پھر اللہ کتے رہے میرا ایمان ہے میرا نظریہ میرا قیدا میری فکر ہے اللہ دیکھ رہا ہے اللہ دیکھ رہا ہے اللہ دیکھ رہا ہے جناب نبی پاک نے جبریل امین آئے توجہ کو جو بیمل فرمانا حدیث پاک مشکات اندر بھی روایت موجود میرے پیارے آقا کو جبریل ایک سائل بن کے آئے اللہ کو اللہ طالب علم بن کے آئے ایک سوال نبی پاک جبریل نے کیتا ہے مل ایمان یا رسول اللہ ایمان کس چیز کا نام ہے آپ نے دسیا ایمان کی چیز ہے یہ اگلا سوال کی کیتا ہے مل احسان مل احسان سونے احسان کی چیز ہے دوسرا سوال کی کیتا ہے احسان کی سارے بولو مل احسان احسان کی ہے جو احسان تھی مل احسان اے لگ لگ لے نبی جی اے پیارے نبی جی احسان کیے اللہ بلہ اللہ مسلمانوں ذرا توجہ کر دیا جانا میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم کے بارے اللہ پاک کے قرآن دے سے آئے کوئی مسئلہ نبی پاک اپنے کولوں بیان نہیں سر کر دے وہی کا انتظار کر دے وہی آنی سی سونا مسئلے دس دے سن جب بولیا خدا نبی بولیا اچھی کہو سبحان اللہ بولیا اللہ نبی بولیا جب بولیا اللہ نبی بولیا ایک لفظ بھی کولو نہیں کبھی بولیا جب بولیا اللہ نبی بولیا اے نات دا جملہ ہے نات دا جملہ ہے اے قرآن دا ترجمہ ہے وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحا اللہ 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 حضرات توجہ فرماؤ ذرا تاکہ اسی پیار نال کیا کر رہے ہیں کوئی بڑا ایم پی ایم ایل اے بولے اوندا بولن اخباری بیان بندا ہے صدر مملکت بولے اوندا بولن اخباری بیان بندا ہے کوئی لکچرار بولے اوندا بول اخباری بیان بندا ہے کوئی چیئرمین بولے اوندا بول اخباری بیان بندا ہے اللہ اللہ کوئی بڑا افسر بولے اوندا قرآن اخباری بیان بندا ہے میرا کملی والا بولے اللہ دا قرآن بندا ہے میرا سونا مصطفیٰ بولے شریعت بن گئی اللہ دا قرآن بندا ہے اللہ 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 اپنی مرضی نال نہ بولے بابے واسطے دعا کرو اللہ بابے عبد القدوس نو مکمل صحیح دے آمین آمین انہاں دے گھر دے اللہ ڈائریکٹ جنت دا داخلہ عطا آمین او کہہ دے او آمین حضرات بڑا پیارا جملہ سنا رہے ہیں توجہ فرماؤ آمین میں سن کے تو آئے بڑا خیر
ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਨਾਲ ਨਾ ਬੋਲੇ, ਜਦ ਵੀ ਬੋਲੇ ਮੋਤੀ ਰੋਲੇ। ਹੁਣ ਤੇ ਕਹਿੰਦੇ ਸਮਾਨ ਦਾ ਏਡਾ ਕੀਮਤੀ ਚ ਬਣਾਏ ਤੇਰੇ ਨਜ਼ਦੀਕ ਮੁੱਲ ਸਮਾਨਦਾ ਕੀ ਨਹੀਂ ਹੈ। ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਨਾਲ ਨਾ ਬੋਲੇ, ਜਦ ਵੀ ਬੋਲੇ ਮੋਤੀ ਰੋਲੇ। ਬਿਨਾ ਵਹੀ ਦੇ ਨਹੀਂ ਸੁਣਾ ਕਦੀ ਬੋਲਿਆ, ਜਦ ਬੋਲਿਆ ਖੁਦਾ ਉਦੋਂ ਨਬੀ ਬੋਲਿਆ, ਜਦ ਬੋਲਿਆ ਅੱਲਾਹ ਉਦੋਂ ਨਬੀ ਬੋਲਿਆ। ਅੱਲਾਹ ਬੰਦਾ ਜਿਬਰੀਲ ਕੀ ਸਵਾਲ ਕੀਤਾ ਹੈ, ਇਨਸਾਨੀ ਸ਼ਕਲ ਅੰਦਰ ਆਇਆ ਹੈ, ਸਾਇਲ ਬਣ ਕੇ ਆਇਆ, ਤਾਲਬ ਇਲਮ ਬਣ ਕੇ ਆਇਆ। ਅੱਲਾਹ ਬੰਦਾ ਅੱਲਾਹ ਕੇ ਨਬੀ ਪਾਕ ਨੂੰ ਕਹਿੰਦਾ ਹੈ, ਮਨ ਇਹਸਾਨ ਆਕਾ ਜੀ, ਇਹਸਾਨ ਕਿਸ ਚੀਜ਼ ਦਾ ਨਾਮ ਹੈ? ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਨਬੀ ਨੇ ਦੱਸਿਆ ਹੈ, ਅੰਤਾ ਬੁਦੱਲਾ ਹੱਕ ਅੱਲਾ ਕਾ ਖਰਾ, ਇਵੇਂ ਇਬਾਦਤ ਕਰ ਜਿਵੇਂ ਤੂੰ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੂੰ ਵੇਖ ਰਿਹਾ। ਇਬਾਦਤ ਚ ਐਸੀ ਦਿਲ ਲਗੀ ਹੋਵੇ, ਐਸੀ ਦਿਲ ਜਮੀ ਹੋਵੇ ਕਿ ਐਸੀ ਇਬਾਦਤ ਕਰ ਜਿਵੇਂ ਤੂੰ ਅੱਲਾਹ ਨੂੰ ਵੇਖ ਰਹੇ। ਫਾਇਲਮ ਤਸਤਤੀ, ਅਗਰ ਇਹ ਤਾਕਤ ਨਹੀਂ, ਫਾਇਲਮ ਤਕੁਨ ਤਰਾਂ, ਅਗਰ ਅੱਲਾਹ ਨੂੰ ਵੇਖਣ ਦੀ ਹਿੰਮਤ ਨਹੀਂ ਹੈ, ਅੱਲਾਹ ਬੰਦਾ ਫਾਇਲਹੁ ਯਰਾਕ, ਫਿਰ ਇਹ ਇਬਾਦਤ ਕਰਕੇ ਮੇਰੀ ਹਰ ਹਰਕਤ ਨੂੰ ਅੱਲਾ ਵੇਖ ਰਿਹਾ ਹੈ, ਮੇਰੀ ਹਰ ਅਦਾ ਨੂੰ ਅੱਲਾ ਵੇਖ ਰਿਹਾ ਹੈ। ਫਇਨਹੁ ਯਰਾ ਮੁਸਲਹਾ ਕਿਨਦੀ ਵਿਸ਼ਾਸ਼ਰੀ ਦੇ ਲਫ਼ਜ਼ ਨੇ, ਫਇਨਹੁ ਯਰਾਕ, ਅੱਲਾ ਬੱਲਾ ਅਗਰ ਇਹ ਕਫੀਅਤ ਨਹੀਂ ਬਣ ਸਕਦੀ ਕਿ ਮੈਂ ਅੱਲਾ ਨੂੰ ਵੇਖ ਰਿਹਾ, ਫਿਰ ਇਹ ਕਫੀਅਤ ਤੇ ਕਮ ਅਜ਼ ਕਮ ਹੋਣੀ ਚਾਹੀਦੀ ਹੈ, ਮੈਂ ਰਕੂ ਕਰਾਂ ਅੱਲਾ ਵੇਖ ਰਿਹਾ ਹੈ, ਮੈਂ ਸਜਦਾ ਕਰਾਂ ਅੱਲਾ ਵੇਖ ਰਿਹਾ ਹੈ, ਮੈਂ ਧਿਆਨ ਕਰਾਂ ਅੱਲਾ ਵੇਖ ਰਿਹਾ ਹੈ, ਮੈਂ ਤਸ਼ਹੁਦ ਬੈਠਾ ਅੱਲਾ ਵੇਖ ਰਿਹਾ ਹੈ, ਅੱਲਾ ਬੱਲਾ ਅੱਲਾ। ਅਸੀਂ ਇਵੇਂ ਇਬਾਦਤ ਕਰਾਂਗੇ ਅੱਲਾ, ਫਿਰ ਸਾਡੀ ਨਮਾਜ਼ ਦਾ ਲੁਕ ਸੀ ਕੋਈ ਔਰ ਹੋਵੇ, ਫਿਰ ਨਮਾਜ਼ ਦਾ ਮਜ਼ਾ ਹੀ ਕੋਈ, ਫਿਰ ਨਮਾਜ਼ ਦਾ ਸਰੂਰ ਹੀ ਕੋਈ ਔਰ ਹੋਵੇਗਾ, ਫਿਰ ਨਮਾਜ਼ ਦਾ ਮਜ਼ਾ ਹੀ ਕੁਛ ਔਰ ਹੋਵੇਗਾ, ਫਿਰ ਤੇਰੀਆਂ ਅੱਖੀਆਂ ਗਿੱਲੀਆਂ ਹੋ ਗਈਆਂ, ਤੇਰੀਆਂ ਬੁੱਲੀਆਂ ਢਿੱਲੀਆਂ ਹੋ ਗਈਆਂ। ਔਰ ਜਿਨ੍ਹਾਂ ਤੂੰ ਇਸ ਇਰਾਦੇ ਨਜ਼ਰੀਏ ਨਾਲ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹੇਗਾ, ਮੇਰੀ ਹਰ ਹਰਕਤ ਨੂੰ ਅੱਲਾ ਦੇਖ ਰਿਹਾ, ਫਿਰ ਅੱਲਾ ਦੇ ਸਾਹਮਣੇ ਮਸਕੀਨ ਬਣੇਗਾ, ਫਕੀਰ ਬਣੇਗਾ, ਆਜਿਜ਼ ਬਣੇਗਾ, ਲਾਚਾਰ ਬਣੇਗਾ। ਅੱਲਾ ਬੱਲਾ ਅੱਲਾ, ਲਾਚਾਰ ਬਣ ਕੇ ਬੁਲੀਆਂ ਢਿੱਲੀਆਂ ਢਿੱਲੀਆਂ, ਅੱਖਾਂ ਗਿੱਲੀਆਂ ਗਿੱਲੀਆਂ, ਇਵੇਂ ਕਰਕੇ ਅੱਲਾ ਦੀ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹੇਗਾ, ਅੱਲਾ ਦੀ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹੇਗਾ। ਅੱਲਾ ਦੀ ਕਸਮੇ, ਤੇਰੇ ਹਰ ਹਰ ਰਕੂ ਤੇ ਅੱਲਾ ਰਾਜ਼ੀ, ਤੇਰੇ ਹਰ ਹਰ ਸਜਦੇ ਤੇ ਅੱਲਾ ਰਾਜ਼ੀ ਹੋਵੇਗਾ, ਤੇਰੀ ਇੱਕ ਇੱਕ ਅਦਾ ਅੱਲਾ ਪਾਕ ਨੂੰ ਰਾਜ਼ੀ ਕਰ ਦੇਵੇਗੀ। ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਵੀਰੋ, ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਭਾਈਓ, ਜਰਾ ਗੱਜ ਕੇ ਬੋਲੋ, ਕੀ ਬਿਆਨ ਕਰ ਰਹੇ ਹਾਂ? ਮਦੀਨਾ ਦੇ ਹੁਕਮਰਾਨ ਬਣੇ ਸਨ ਤੇ ਮਦੀਨੇ ਦੀਆਂ ਗਲੀਆਂ ਚ ਗਸ਼ਤ ਕਰਦੇ ਸਨ, ਰਾਤ ਨੂੰ ਮਦੀਨੇ ਦੀਆਂ ਗਲੀਆਂ ਚ। ਮੇਰੀ ਹਕੂਮਤ ਕੋਈ ਦੁਖੀ ਤੇ ਨਹੀਂ, ਮੇਰੀ ਹਕੂਮਤ ਕੋਈ ਪਰੇਸ਼ਾਨ ਤੇ ਨਹੀਂ, ਮੇਰੀ ਹਕੂਮਤ ਕੋਈ ਭੁੱਖਾ ਤੇ ਨਹੀਂ ਸੁੱਤਾ, ਕੁਰਬਾਨ ਜਾਵਾਂ ਉਮਰ ਤੇਰੀ ਇਸਮਤ ਤੋਂ, ਕੁਰਬਾਨ ਜਾਵਾਂ ਉਮਰ ਤੇਰੀਆਂ ਸ਼ਾਨਾਂ ਤੋਂ, ਕੁਰਬਾਨ ਜਾਵਾਂ। ਅੱਲਾ ਬੱਲਾ ਅੱਲਾ ਗਸ਼ਤ ਪੈ ਕਰਦੇ ਨੇ, ਇਧਰੋਂ ਰਾਤ ਜਾ ਰਹੀ ਹੈ, ਦਿਨ ਦਾ ਆਵਾਜ਼ ਹੋਣ ਵਾਲਾ ਹੈ, ਫਜਰ ਦਾ ਵੇਲਾ ਆਉਣ ਵਾਲਾ ਹੈ, ਅੱਲਾ ਬੱਲਾ ਚਲਦੇ ਜਾ ਰਹੇ, ਗੁਲਾਮ ਦੀ ਨਾਲ ਅਸਲਮ ਦੀ ਨਾਲ ਚਲਦਿਆਂ ਚਲਦੇ ਇੱਕ ਮਕਾਨ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਦੇ ਕਰੀਬ ਪਹੁੰਚੇਗਾ, ਅਦਰੋਂ ਮਾਂ ਬੇਟੀ ਦਾ ਮੁਕਾਲਮਾ ਸੁਣਾਈ ਦਿੱਤਾ ਹੈ, ਮਾਂ ਬੇਟੀ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਸੁਣਾਈ ਦਿੱਤੀਆਂ। ਮਾਂ ਆਵਾਜ਼ ਦੇ ਕੇ ਬੁਲਾ ਕੇ ਕਹਿੰਦੀ, ਬੇਟੀ ਜਲਦੀ ਕਰ, ਦੁੱਧ ਲੈਣ ਵਾਲਾ ਆਉਣ ਵਾਲਾ ਹੈ, ਦੁੱਧ ਨਾਲ ਥੋੜਾ ਜਿਹਾ ਪਾਣੀ ਮਿਲਾ ਦੇ, ਉਗੜ ਵੀ ਦੋਗੜ ਵੀ ਪਾਣੀ ਮਿਲਾ ਦੇ। ਅੱਲਾ ਬੱਲਾ ਅੱਲਾ, ਦੁੱਧ ਅੰਦਰ ਪਾਣੀ ਮਿਲਾ ਦੇ, ਆਉਣ ਵਾਲਾ ਆਉਣ ਵਾਲਾ ਹੈ, ਦੁੱਧ ਲੈਣ ਵਾਲਾ ਆਉਣ ਵਾਲਾ ਹੈ, ਉਹਦੇ ਆਉਣ ਤੋਂ ਪਹਿਲੇ ਪਹਿਲੇ ਦੁੱਧ ਅੰਦਰ ਪਾਣੀ ਮਿਲਾ। ਬੇਟੀ ਅੱਗੋਂ ਜਵਾਬ ਦਿੰਦੀ, ਅੰਮਾ ਜੀ ਕੀ ਪੀ ਕਰਨੀ ਹੈ? ਅੱਲਾ ਬੱਲਾ ਅੱਲਾ,
جدو ماں نے دبکا ماریا بیٹی تکرار نہ کر گھر دے خرچے ویخ تکرار نہ کر اللہ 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 جتنا دودھ زیادہ ہو جائے گا پانی پین نال اتنا پیسہ بھی زیادہ ملے گا مسلمانوں اللہ دا واسطہ نیک بن جاؤ ڈر جاؤ اللہ زلزلال تو ڈر جاؤ اللہ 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 ڈر جاؤ اللہ زلزلال تو ڈر جاؤ اپنے ایمان نو چیک کریا کرو اپنے عقیدے نو چیک کریا کرو اپنے ایمان نو چیک کریا کرو اپنے ایمان نو چیک کرنا جیڑا ایمان ایڈا ماڑا ہے لٹھا ہے کمزور ہے سانو منجی تو اٹھا کے وسیقے نہیں لیا سکتا وہ جنت تک لے جائے گا نہیں سمجھے اور جیڑا ایمان اتنا کمزور ہے جیڑا ایمان اتنا لٹھا ہے کہ تینوں چار پائی تو اٹھا کے فجر ویلے مسیتے نہیں لیا سکتا کہ وہ گجرا والے تو اٹھا کے جنت لے جائے گا نہیں سمجھ آئی سارا مسلمان بڑا جنم دے یہ کون نماز فجر بھی جتنا پڑھی ہے جتنا پڑھی ہے ایڈا نام مراد ہے برفباری ویکھن واسطے مری تر جاتا برفباری ویکھن واسطے مری تر جائے گا وہ تو سن نہیں لگتی فجر کی نماز واسطے جی مینو پارا لگتا ہے مینو ٹھنڈ لگتی مسلمان رب بھی کہتا ہے میری نماز میں صرف پالا لگتا ہے میری نماز کی واری تر ٹھنڈ لگتی ہے پر باریاں دیکھیاں تین بڑی فیملی لے کے تر جانا ہے پھر اللہ پاک بھی اپنی طاقت دکھاتا ہے اذا اراد شیئا ان یقول له کن فیکون اللہ کہتا میں تے کن کہہ دے تے فیکون ہو جاتا ہے اللہ بلا اللہ پر باریاں دیکھنے والے ہو مریض حالات دیکھنے والو ڈر جاؤ اللہ جل جلالہ کو ڈر جاؤ ایک اٹھ کے جنازے میں کروا لو اللہ کو ڈر جاؤ ایک کے گھر جو آٹھ آٹھ لاشاں برآمد ہوئی دیکھنے والو اللہ کو ڈر جاؤ اللہ کو ڈر جاؤ حال میلا جی اللہ کو ڈر جاؤ اللہ بلا اللہ مسلمانوں کے لیے بہت درد کرنا چاہ رہے ہیں پوری توجہ بنا سماعت سناؤ پوری توجہ بنا سماعت سناؤ سبحان اللہ اللہ دیکھ رہا ہے اج رات میرا عمر اس گلی اندر آیا حکمران بن کے آیا اگلا دن آیا میرا عمر مہمان بن کے آیا میرا عمر مہمان بن کے آیا یار عمر کوئی معمولی شخصیت نہیں ہے عمر کوئی معمولی بندہ تے نہیں عمر وہ بندہ ہے جس بارے نبی پاک نے فرمایا عمر جڑی گلی چ تو آ جانا ہے شیطان گلیاں چھڑ کے نس جانا ہے شیطان گلی چھڑ کے اپنے اپنی بازار گلی موڑ لا دیو چوک عمرے فاروق عمر فاروق صدری انشاءاللہ کئی شیطان گلی چھڑ جان گے کیوں جدو کسی رشتے دار ایڈریس سنا دے رہا کہڑی گلی چ کار ہے وہ نہ لینا تہار نہیں پھر مکان ہی ویچ کے جانا پائے گا نا لکھو اپنی گلیاں کے نام عمر فاروق صدری چار عمر فاروق رکھو گے انشاءاللہ عمر کتنی شان والا ہے ایک یار میں ہے یار تو ایک یار منگیا شان والا عمر جرار منگیا خود بھی کہو سبحان اللہ یار میں ہے یار تو یار میں ہے یار تو ایک یار منگیا شان والا عمر جرار منگیا اللہ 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 حضرات توجہ فرماؤ ذرا توجہ فرماؤ میں سنگے جاوا قربان جاوا دین اسلام سارے جگ سے پھیلان لئی اللہ اللہ اللہ
دین اسلام سارے جگ تے پھیلان لئی کافرانو حق دی بات پہنچان لئی آقا سونے کیسا وفادار منگیا شانا والا عمر ضرار منگیا شانا والا عمر ضرار منگیا اللہ اللہ شان لایا اج میرا عمر مہمان بن کے آیا دروازہ کھڑکایا دروازہ باہر آیا یار میں تم ملنا چاہنا میرا نام عمر فاروق امیر المومنین ان چاہ چڑھ گئے اج میرے دروازے سے امیر المومنین آئے اج میرے دروازے سے عمر آیا اللہ اللہ عمر جی خیر بلائے امیر المومنین جی خیر بلائے فرمایا یار میں تیرا سائل بن کے آیا بیٹی جملہ بولے اللہ دیکھ رہا اللہ دیکھ رہا ہے بی بی نے جملہ بولیا میرے عمر نے جملہ سن لیا اللہ دیکھ رہا ہے اللہ دیکھ رہا ہے اللہ دیکھ رہا ہے اللہ بلا لا لا تو دری کوئی لب سارو بہو ادھر کوئی اب سار ان اللہ لا یفا علیہ شیئا فی الارض ولا فی السماء ان اللہ لا یفا علیہ شیئا فی الارض ولا فی السماء اللہ دا قرآن ہے واللہ بصیر بالعباد اللہ بلالا اینما ہوا ہوا معاکم اینما کنتم اللہ اللہ تو جتنے بھی ہوئے گا میرے اللہ کا علم تیرے نال نال اللہ کی ذات عرش مولا اللہ کی ذات کتنے عرش مولا اسی لیے قرآن الرحمن علی العرش استوى اللہ عرش مولا پہ مستوی ہے اللہ کی ذات عرش پر ہے مگر اس کی قدرت اور اس کا علم پوری کائنات میں نظر پہ نگاہ کونے کونے چپے چپے سے بندہ لک سکتا بندہ چھپ سکتا بولو بولو کوئی ایسی جگہ نہیں جسے بندہ چھپ کے شراب پی لے کوئی ایسی جگہ نہیں جسے بیٹھ کے چھپ کے بندہ ملاوٹ کر لے حضرات اور انشاءاللہ آج جن میں گائے ہو یہ پیغام انشاءاللہ جس دل کی پختی پہ لکھیا گیا ان میں میں لکھیا گیا انشاءاللہ نہیں ملے گا بولو انشاءاللہ آخری گھر سنو دلی مدرسہ سی سید نذیر حسین مدرسہ دہلوی رحمت اللہ تعالیٰ نے بڑی بڑی دور پہلے بھی وہاں حدیث پڑھ رہے غربت کا زمانہ سی پرانے زمانے کی گل ہے ساڑھ بل مانی روٹیاں کہاں سے پھر لگی آنے کہاں سے روٹیاں لگی ہیں نا وزیر آباد ہے ادھر ہی ہے نا عبد المنان وزیر آباد رحمت اللہ قتل بھی گئے سن یہ داخلہ لین گئے نا شاہ صاحب فرمان لگے میاں صاحب فرمان لگے بیٹا میرے کو تو تعداد پوری ہو گئی ہے میں تو جنگ روٹی کا انتظام کر سکتا تھا میرے بچے پورے ہو گئے کہتے سر جی میں بڑا پند کر کے آیا میں مزدور رکھا تو نبینا روٹی کا انتظام میرا اللہ کر دے گا داخلہ دے دے گا فرمایا بیٹا روٹی کا حساب لا رہا میں داخل کر لوں گا روٹی کا ٹائم آیا نا کہ روٹی والے کمرے سے جا کے کہنے لگے میرے طالب علم بھائی ہو یار تھی کم ویکو بھی پچی بندے ہو جی ایک ایک لکم اپنی روٹی چھٹو تو ایک بندے کی روٹی بنتی ہے تو یار میں بھی دیپ بھر واسطے آیا ایک ایک لکما چھڑ دیا کرو تا ایک لکمے نال جانا کچھ نہیں میری بھوک پوری ہو جائے گی میں تعلیم حاصل کر لوں گا حضرات ایک ایک لکما طالب علم دیتا اس مدینے آخر پھر اللہ نے روٹی کا بندوبست کر حضرات انہوں طالب علم چو ایک بندے کی طالب علم کی روٹی دکھا ایک دنوں میں بھی نوجوان کشیدہ بیٹی کا بڑی خوبصورت یہ طالب علم روٹی لین گیا کہ وہ فرشتہ ہو گئی کہنے لگی تو کسے نے انہیں اپنا کار کرایا خوبصورت ہے کہ بی بی میں مدرسے کا طالب علم روٹی دو ٹائم تھوڑا ہے میں جا کے کلاس ابھی پڑھنی ہے قرآن پڑھنا ہے
ਉਹ ਗੱਲਾਂ ਹੋਰ ਪਾਸੇ ਲਿਜਾਵੇ, ਇਹ ਹੋਰ ਪਾਸੇ ਲਿਜਾਏ। ਆਖਿਰ ਤੇ ਤਾਲਬ ਇਲਮ ਸਮਝ ਗਿਆ ਵੀ ਨੀਅਤ ਫਤੂਰ ਆ ਗਿਆ। ਇੰਨੇ ਬਾਹਰ ਦਰਵਾਜ਼ੇ ਨੂੰ ਕੁੰਡਾ ਲਾ ਕੇ ਤਾਲਾ ਲਾ ਛੜਿਆ, ਤਾਲਾ ਲਾ ਛੜਿਆ। ਕਹਿਣ ਲੱਗੀ ਰੋਟੀ ਮਿਲੇਗੀ, ਪਹਿਲੇ ਵੀ ਰੋਟੀ ਖਾਣਾ ਹੈ, ਅੱਜ ਮੇਰੀ ਡਿਮਾਂਡ ਪੂਰੀ ਕਰ ਮੇਰੇ ਆਖੇ ਲੱਗ, ਜੋ ਮੈਂ ਕਹਾਂਗੀ ਤੈਨੂੰ ਕਰਨਾ ਪਏਗਾ। ਸਮਝ ਗਿਆ ਸੀ ਨੀਅਤ ਠੀਕ ਨਹੀਂ। ਅੱਲਾ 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 ਨੇ ਬੜੀ ਤਬਲੀਗ ਕੀਤੀ, ਮੇਰੀ ਬਹਿਣਾ ਤੂੰ ਮੇਰੀ ਦੀਨੀ ਭੈਣ, ਮੇਰੀ ਬਹਿਣਾ ਅੱਲਾ ਤੋਂ ਡਰਾਉਂਦਾ ਹੈ, ਨਾ ਨਾ ਅੱਲਾ ਤੋਂ ਡਰਾਉਂਦਾ ਹੈ। ਅੱਲਾ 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 ਕਹਿਣ ਲੱਗਾ, ਏਡਾ ਵੀ ਬੁੱਧ ਨਹੀਂ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ ਬੰਦੇ ਨੂੰ, ਕੋਈ ਐਸੀ ਬਾਤ ਨਹੀਂ, ਮੈਂ ਵੀ ਜਵਾਨ ਹਾਂ ਤੂੰ ਵੀ ਜਵਾਨ ਹੈ। ਅੱਲਾ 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 ਇਹਨੇ ਸਖਤੀ ਕਰਨ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕੀਤੀ ਨਾ, ਇਹ ਜਵਾਨ ਕਹਿੰਦਾ ਤਾਲ ਮੈਨੂੰ ਕਹਿੰਦਾ ਦੀਦੀ ਤੇਰੇ ਜੀ ਕਰ, ਮੈਨੂੰ ਦੋ ਮਿੰਟ ਦਾ ਟਾਈਮ ਦੇ ਦੇ, ਮੈਂ ਪਿਸ਼ਾਬ ਕਰਾਵਾਂ। ਕਹਿੰਦੀ ਜਲਦੀ ਕਰ ਜਲਦੀ ਕਰ, ਗੁਹਾ ਨਾ ਜਾਏ, ਇਹ ਬਾਥਰੂਮ ਗਿਆ ਹੈ ਨਾ। ਅੱਲਾ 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 ਇਹਨੇ ਆਪਣੇ ਜਿਸਮ ਦੇ ਮੁਖਤਲਿਫ ਹਿੱਸਿਆਂ ਤੇ ਗੰਦਗੀ ਮਲ ਲਈ। ਕਿਉਂ ਕਾਹਦੇ ਵਾਸਤੇ ਹੀਲਾ ਕੀਤਾ ਹੈ? ਇਮਾਨ ਬਚਾਉਣ ਵਾਸਤੇ। ਕਾਹਦੇ ਵਾਸਤੇ? ਅੱਲਾ ਦੇਖ ਰਿਹਾ ਹੈ ਜਦੋਂ ਬਾਹਰ ਨਿਕਲੇ ਆ ਨਾ ਕਿ ਗੰਦਗੀ ਨਿਕਲਦਾ ਨਿਕਲਦਾ, ਤਾਲਾ ਖੋਲਿਆ ਚੱਲ ਨਿਕਲਦਾ। ਰਾਤ ਦਾ ਟਾਈਮ ਸੀ, ਸਰਦੀ ਦਾ ਮੌਸਮ ਸੀ, ਇਹ ਤਾਲਬ ਇਲਮ ਨੇ ਰਾਤ ਨੂੰ ਜਾ ਕੇ ਗੁਸਲ ਕੀਤਾ ਤੇ ਠੰਡ ਲੱਗੀ ਨਾਲ ਬੁਖਾਰ ਹੋ ਗਿਆ, ਸਰਦੀ ਲੱਗੀ ਨਾਲ ਹੀ ਐਸਾ ਬੁਖਾਰ ਹੋਇਆ, ਹੱਡਾਂ 'ਚ ਬੁਖਾਰ ਵੜ ਗਿਆ। ਇਲਾਜ ਮੁਆਲਜੇ ਦੇ ਬਾਵਜੂਦ ਤਾਲਬ ਇਲਮ ਅੱਲਾ ਨੂੰ ਪਿਆਰਾ ਹੋ ਗਿਆ। ਅੱਲਾ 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 ਨੂੰ ਪਿਆਰਾ ਹੋ ਗਿਆ ਹੈ। ਮੁਸਲਮਾਨੋ ਕਿਸ ਨਜ਼ਰੀਏ ਤੇ ਮੌਤ ਆਈ? ਅੱਲਾ ਦੇਖ ਰਿਹਾ ਹੈ। ਕਿਸ ਅਤੀਤ ਤੇ ਮੌਤ ਆਈ? ਅੱਲਾ ਦੇਖ ਰਿਹਾ ਹੈ। ਅੱਲਾ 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 ਹਜ਼ਰਾਤੇ ਗ੍ਰਾਮੀ ਬੁਖਾਰ ਦਾ ਮਾਰਿਆ, ਆਖਿਰ ਮੌਤ ਆ ਗਈ, ਮੌਤ ਆ ਗਈ। ਜਦੋਂ ਦਿੱਲੀ ਦੇ ਚੌਕਾਂ ਬਾਜ਼ਾਰਾਂ ਚੋਂ ਇਸ ਕੁਰਾਨ ਹਦੀਸ ਦੇ ਤਾਲਬ ਇਲਮ ਦਾ ਜਨਾਜ਼ਾ ਗੁਜ਼ਰਿਆ, ਮਾਂ ਇਵੇਂ ਖੁਸ਼ਬੂਆਂ ਆ ਰਹੀਆਂ ਸਨ ਜਿਵੇਂ ਬਾਜ਼ਾਰਾਂ ਦੇ ਅੰਦਰ ਅਤਰ ਛਿੜਕਿਆ ਜਾ ਚੁੱਕਿਆ ਹੈ। ਤੁਦਰੀ ਕੋਲ ਅਵਤਾਰੂ ਵਾਹੂ ਅਯੁਦਰ ਕੁਲ ਅਵਤਾਰ, ਮੇਰੇ ਯੂਸਫ ਅਲੈ ਸਲਾਮ ਨੂੰ ਇਸੇ ਨਜ਼ਰੀਏ ਨੇ ਬਚਾਇਆ, ਸਾਵਧਾਨ ਹੋਣ ਤੋਂ ਬਚਾਇਆ। ਅੱਲਾ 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 ਮੁਸਲਮਾਨੋ, ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਕੌਰ ਹਦੀਸ ਬੁਖਾਰੀ ਸ਼ਰੀਫ ਅੰਦਰ ਚਾਰ ਬੁਲਾ ਅੰਦਰ ਹਦੀਸ ਆਈ। ਅੱਲਾ ਅੱਲਾ ਬੜੀ ਮਸ਼ਹੂਰ ਹਦੀਸ ਹੈ, ਜਿਸ ਹਦੀਸ ਦੇ ਪਾਕ ਦੇ ਰਾਵੀ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ, ਜਨਾਬ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਸੱਤ ਕਿਸਮ ਦੇ ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਅੱਲਾ ਬੁਲਾ ਬੁਲਾ ਕੇ ਅਰਸ਼ ਦਾ ਸਾਇਆ ਨਸੀਬ ਫਰਮਾਏਗਾ। ਪਹਿਲੇ ਜਪਾ ਦੇ, ਦੂਸਰੇ ਜਪਾ ਦੇ, ਤੀਸਰੇ ਜਪਾ ਦੇ, ਚੌਥੇ ਜਪਾ ਦੇ, ਮੌਲਾ ਜਿੰਨਤ ਦਾ ਕੋਈ ਬਹਾਨਾ ਬਣਾ ਦੇ। ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਰਾਜੂਲ دعته ذات منصب وجمال فقال إني أخاف الله إن تنهائي اندر حسب نسب والی اونچے خاندان والی بھڑے محلے چ بیٹھن والی نہیں اللہ بلا پیشہ ور نہیں حسب نسب والی منہ متھے والی خاندان والی ان برامن بلاندی اپنے جسم وال بلاندی یہ کی کہندا انی اخاف اللہ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਆਕਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜਿਵੇਂ ਐਸੇ ਮੌਕਾ ਤੇ ਅੱਲਾ ਤੋਂ ਡਰ ਕੇ ਗੁਨਾਹ ਤੋਂ ਆਪਣਾ ਦਾਮਨ ਬਚਾ ਲਿਆ, ਗੁਨਾਹ ਤੋਂ ਆਪਣਾ ਪੱਲਾ ਬਚਾ ਲਿਆ, ਗੁਨਾਹ ਤੋਂ ਆਪਣਾ ਦਾਮਨ ਬਚਾ ਲਿਆ, ਅੱਲਾ ਪਾਕ ਐਸੇ ਬੰਦੇ ਨੂੰ, ਅੱਲਾ ਪਾਕ ਐਸੇ ਬੰਦੇ ਨੂੰ ਅਰਸ਼ ਦਾ ਸਾਇਆ ਨਸੀਬ ਫਰਮਾਏਗਾ। ਅੱਲਾ ਕਿਸੇ ਇੱਕ ਨੂੰ ਵੀ ਮਹਿਰੂਮ ਨਾ ਕਰੀ, ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਅੱਲਾ ਅਰਸ਼ ਦਾ ਸਾਇਆ ਨਸੀਬ ਕਰੀ। ਆਖਰ ਤੇ ਸਰਕਾਰ ਪਾਕ ਦੀ ਕਨਾ ਫਿਰ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਦੁਆ, ਜੇ ਕਰਨਾ ਦੀਦਾਰ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਦਾ ਬਣ ਜਾਤਾ ਪਿਆਦਾਰ, ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਦਾ
یہ کرنا دیدار مدینے والے دا بن جاتا بھی ادار مدینے والے دا عرش فرش تے مشرق مغرب تک تارا عرش فرش تے مشرق مغرب جگ تارا ہر پاسے پرچار مدینے والے دا بن جاتا پیا دار مدینے والے دا جے کرنا دیدار مدینے امیر غریب دے گورا کالا جو بھی ہے امیر غریب دے گورا کالا جو بھی ہے ہر کوئی حبدار مدینے والے دا بن جاتا پیادار مدینے والے دا ایک جملہ بڑے پیار والا سفر عمر اندر بنایا مکے مدینے دے سفر اندر بنایا جد دے قریب بنایا توجہ فرمانا صحابہ دا ایمان اللہ نو پسند آیا صحابہ دا ایمان اللہ نو پسند آیا جنتی ہر یار مدینے والے دا بن جاتا پے ادار مدینے والے دا آخری جملہ سارے مل کے کہہ دو جے کرنا دیدار مدینے بولو گیا جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا پیا دار تدری کوئی لب سار بہو ادری کوئی لب سار اللہ اللہ دیکھ رہا ہے اللہ لا یخفا علیہ شیء فی الارض ولا فی السماء اللہ واللہ بصیر بالعباد اللہ کی مخلوق نبی کی امت تک پہنچا دو بھائی او بھائی اللہ دے پتہ لگے کوئی ناپ تول کمی کر رہا وہ ہوئی کی کم چکے دے لا کمی دیکھ رہا اللہ اللہ دیکھ رہا ہے ہم دیو گے بولو اللہ میری تہاڈی حاضری قبول فرمائے اللہ عبد الوکیل رب نو اس فری ڈسپنسری اور سلائی سکول یا جو بھی سسٹم چل رہے اللہ تعالیٰ کامیابی عطا اللہ اس مسجد نو اور اس مسجد اس ادارے دے تعلیمی نظام نو اللہ اور زیادہ ترقی عطا فرمائے ذہین الدین بابر صاحب اور بھائی طارق ٹھیکیدار صاحب اللہ تعالیٰ احسان اللہ صاحب خالد مار صاحب اللہ تعالیٰ سب کی محنت کوشش قبول فرمائے فقیر آنا آئے صدا کر چلے خوش رہو کی بات بنا لے بٹ کلونی بٹ کلونی والوں ہم تو مسافر ہیں دعا کر چلے وآخر دعوانا ان الحمد لله رب العالمين الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين الله سبحانه حاضري قبول فرمات اللہ بھائی طارق صاحب دے والد صاحب نو مکمل صحت والی دیوان والی زندگی عطا فرمائے اللہ میرے بھی طارق صاحب دی امید قبول فرماؤ اللہ بابر صاحب دی امید قبول فرماؤ یا اللہ قاری صاحب دی امید قبول فرماؤ اللہ تو کریم ہے اللہ تیرے بندے تیری بندیاں حق پھیرائے بیٹھے نے اللہ تھوڑا تھوڑا اپنی رحمت نال پوری فرماؤ اللہ میری دعائے سب نو حج بیت اللہ نصیب فرماؤ اللہ سب نو عمرہ نصیب فرماؤ
مکہ مدینے دا سفر نصیب فرماؤ یا اللہ، مکہ مدینے دا سفر نصیب فرماؤ یا اللہ، دنیا خیری اپنائی عطا فرماؤ، دو جہان دی عزتاں برکتاں عطا فرماؤ یا اللہ، سام طالب علم جو سنائے میرے ویران جو سنے اللہ عمل دی توفیق عطا فرماؤ، اللہ سفر حضرت گردانی عبادتوں فرماؤ، اللہ سفر حضرت گردانی عبادتوں فرماؤ، اللہ جی جنہ کو اولاد نہیں اللہ کی بے اولاد عطا فرماؤ، اللہ جنہ کو بیٹے نہیں میرے مولا نے بیٹے عطا فرماؤ، اللہ جنہ کو بیٹے نہیں میرے مولا نے بیٹے عطا فرماؤ، میرے ویر اندر کی چولی اللہ مٹھیا میوے نال بھرپور فرماؤ یا اللہ، جنہ نوجوان کرے کاروبار کوئی نہیں روزگار کوئی نہیں اللہ روزگار کاروبار عطا فرماؤ یا اللہ، جنہ کرے گھر بھی اپنے اللہ گھر عطا فرماؤ، اے میرے مولا حافظ عبدالقدوس قدوس صاحب نے اللہ شفا عطا فرماؤ، آمین۔ سید حاجی برمان صاحب کے والد صاحب اللہ تعالیٰ انہوں نے بخش فرمائے، اللہ انہوں نے درجات بلند فرمائے، مولانا اقتسام صاحب اللہ شفا عطا فرمائے، تعمیری عطا فرمائے، اور بھی جتنے علماء بیمار نے اللہ سب شفا عطا فرمائے، اللہ جتنے تیرے بندے چھوٹے چھوٹے بچے اللہ ہاتھ پھیلائے بیٹھے نے اللہ سب سے اپنی رحمت فرما دے، اللہ کی آخر بہتر فرما دے، آخری ویلا آسان کر دے، آخری ویلے زبانہ سے کلمہ طیبہ جاری فرما دے یا اللہ، یا اللہ جتنی دیر تیرے گھر اندر اساں گزارے اللہ ساڈا بیٹھنا عبادت بنا کے ساڈی نجات کا ذریعہ بنا، صلی اللہ تعالی علی خیر خلقی محمد و علی اصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔